ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىغا جۇرۇز ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2024-يىل 6-ئاينىڭ 14-كۈنى، ھەپتىگە جۈمە، ۋەتەنداشلار. سىلەرگە سۆزلەشتىن ئاۋۋال بۈگۈنكى لېكسىيەلەرنى، ئاۋۋال ۋەزىيەت توغرىسىدا توختىلايلى. بۈگۈنكى ۋەزىيىتىمىز ھەققىدە، ۋەتەندىشىم. ۋەزىيىتىمىزنى ئەۋۋەل قىسقا خەۋەرلەردىن باشلاپ باقايلى. قىسقا خەۋەرلەر. ئېكراندا ناتو جۇڭگو ۋە روسىيەنىڭ يادرو تەھدىتىگە تاقابىل تۇرماقچى بولدى. ئەسلى ماۋزۇ مۇنداق. روسىيەدە روبلىنىڭ كۇرسى چۈشۈپ كەتتى. روبلىنىڭ قىممىتى، پۇل قىممىتى چۈشۈپ كەتتى. روسىيەلىكلەر جىددىيلىشىشكە باشلىدى. بانكىلار ئۆز ئورنىدا تۇرۇپلا دوللارنى بازارغا چىقىرىپ، دوللارنى پۇقرالارغا يۇقىرى باھادا سېتىشقا باشلىدى. ئۈمىد ساداسى تىۋى، 6-ئاينىڭ 14-كۈنى يۇتۇب. بۇنىڭ مەنىسى روبلىنىڭ قىممىتى چۈشۈپ كەتتى، خەلق ئەنسىرەشكە. ئەلۋەتتە، قىممەت چۈشۈپ كەتسە، خەلقنىڭ قولىدىكى پۇلنىڭ قىممىتى قالمىسا، ئۇ پۇل قەغەزگە ئايلىنىدۇ، ۋەتەنداش. بۇنداق ئەھۋال ئاستىدا خەلق روسىيەدە ھازىر دوللارنى قولغا كەلتۈرۈش، سېتىۋېلىش، شۇنىڭغا تەقەززا بولۇپ تۇرغاندا، بانكا بۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، ھازىر دوللارنى يۇقىرى باھادا ياكى روبلىغا تېگىشلىك يۇقىرى باھادا سېتىپ، پۇقرالارنىڭ قولىغا بەردى. ئەمەلىيەتتە بۇ يەردە روسىيەدە پۇقرالار زىيان تارتىۋاتىدۇ دېگەن گەپ، ۋەتەنداش. ئىككىنچى، يەنە بىر خەۋەر. ناتونىڭ كاتىپى ستولتېنبېرگ ئۇكرائىنا روسىيەنىڭ ئىچكى قىسمىدىكى ھەربىي نىشانلارغا ھۇجۇم قىلىشقا ھوقۇقلۇق دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر، 6-ئاينىڭ 14-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. بۇ توغرىدا ئەمدى بۇ ماقالە شەكلىدە كەلگەن، بۇ توغرىدا ئايرىم توختىلىمىز، ۋەتەنداشلار. يەنە بىر خەۋەر. ئامېرىكا قوشما شتاتلىرى روسىيەنى قاتتىق ئېمبارگو قىلدى. روسىيە دوللاردىن ئايرىلماقچى بولۇۋىدى. ئالاقىسادىچىلىك، پاتىپاراقچىلىق، بانكا ئالدىدا ئۆچرەت تۇرۇش، بانكىدىن پۇل ئېلىۋېلىش. ھەتتا بانكا ئىچىگە كىرىپ، پۇلىمىزنى ئالىمىز دەيمىز دېسەكمۇ، ھازىر روسىيەلىكلەرنى بانكىنىڭ ئىچىگىمۇ كىرگىلى قويمىدى. تاڭ جىنۋەن ئوبزورى، 6-ئاينىڭ 14-كۈنى يۇتۇب. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. جۇڭگو كومپارتىيەسى خەلقنى تېخىمۇ قاتتىق تىزگىنلەشكە باشلىدى. جۇڭگودا خەلق ھەم قورقۇشقا باشلىدى. جۇڭگودا كېلەر قېتىملىق قوزغىلاڭ ياكى نامايىش، كۆتۈرۈلۈش بىر پارتىيە ھۆكۈمرانلىقىدىكى سىياسىي ھاكىمىيەتنى ئاغدۇرۇپ تاشلاش، ھالاك قىلىش. جۇڭگو دېموكراتىيەگە قاراپ ماڭىدۇ. سىياسەت، ئىقتىساد ئالدىنقى سېپى. 6-ئاينىڭ 14-كۈنى يۇتۇب. ئېكراندا ئوبزورچى مېڭ جۈجىڭ. يەنە بىر خەۋەر. ھۆرمەتكە سازاۋەر كىشى، يەنى جۇڭنەنخەي مەركىزىي كومىتېت، جۇڭگو كومپارتىيەسىنىڭ رەئىسى شى جىنپىڭ ھۆرمەتكە سازاۋەر كىشى خالتا كوچىغا كىرىپ قالدى. بۇ جۇڭگودا زور ۋەقە يۈز بېرىشنىڭ ئالدىنقى سىگنالىدۇر. رۇڭيەننىڭ نەزەرى، 6-ئاينىڭ 14-كۈنى يۇتۇب، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. جۇڭگو بانك سىستېمىسى يىمىرىلىشنىڭ گىردابىغا يېتىپ كەلدى ۋە تەۋرىنىشكە باشلىدى. جۇڭگو ئوخشاشلا ئالاقزادىچىلىك، پاتىپاراقچىلىق ئىچىدە قالدى. جياڭ لىننىڭ نەزەرى، 6-ئاينىڭ 14-كۈنى يۇتۇب. بۇنىڭدىن باشقا بىر خەۋەر، مەسىلەن، جياڭ لىننىڭ نەزىرى، مۇشۇ خەۋەردىن باشقا بىر تور بەتتە كەلگەن خەۋەردە نېمە دېيىلدى دېسىڭىز، ئىسمىنى، تور بەتنىڭ ئىسمىنى ئۇنتۇپ قالدىم. نېمە دېدى دېسىڭىز، ھازىر جۇڭگودا مەيلى بانكىدا 1 مىليون ئامانەت قويغان بول، مەيلى بانكىدا 200، 300 مىڭ ئامانەت قويغان بول، ئەڭ يۇقىرى چەك 20 مىڭ يۈەن. بانكىدىن 20 مىڭ يۈەن ئۆزۈڭ ئامانەت قويغان پۇلنى ئالماقچى بولساڭ، ساقچىدىن تامغا باستۇرۇپ، ئىلتىماس يېزىپ، ساقچىغا تامغا باستۇرۇپ، ئاندىن بانكىغا ئېلىپ كېلىشىڭ كېرەك. نېمە بولۇپ كەتتى دۇنيا، ۋەتەنداش؟ جۇڭگودا دۇنيا نېمە بولۇپ كەتتى؟ روسىيەدە جۇڭگو دۇنيا نېمە بولۇپ كەتتى؟ روسىيەدە بانكا ۋەسۋەسە. بۈگۈن جۇڭگودا بانكا ۋەسۋەسە. پۇقرالار روسىيەدە بانكىغا قاتار تۇرۇپ، ئامانەت پۇلىمىزنى ئالىمىز دەۋاتىدۇ. جۇڭگودا پۇقرالار ئامانەت پۇلىمىزدىن 20 مىڭ يۈەن ئالىمىز دېسەكمۇ رۇخسەت يوق. ساقچىدىن رۇخسەت ئالىمىزمۇ؟ ساقچى يول قويسا، بانكىدىن ئۆزىمىزنىڭ قان تەرى كەلگەن پۇلنى ئاندىن بانكىدىن ئېلىپ چىقالايمىزمۇ؟ روسىيەدە نادامەت، جۇڭگودا نادامەت. ئوخشاشلا بىر ۋاقىتتا، ئوخشاشلا بىر كۈندە، ۋەتەنداش. ئېكراندا ئامېرىكا ئىككىنچى دەرىجىلىك ئېمبارگو قىلدى. ئېكراندا ئامېرىكا ئىككىنچى دەرىجىلىك ئېمبارگو قىلدى. تىغ ئۇچىنى روسىيەگە قاراتتى. ئەمەلىيەتتە، قىزىم، ساڭا ئېيتاي، كېلىنىم، سەن ئاڭلا دېگەندەك بىر ئىش بولدى. يەنى ياكى روسىيە، مەن ساڭا گەپ قىلىمەن، جۇڭگو، سەن ئاڭلا دېگەندەك بىر ئىش بولدى. ھازىر دېدۇق، روسىيەدە بانكا، جۇڭگودا بانكا. تاڭ جىۋەن ئوبزورى، 6-ئاينىڭ 14-كۈنى، يۇتۇب. شى جىنپىڭ ھەر ۋاقىت تەيۋەنگە ھۇجۇم قىلىدۇ. شۇڭا پىرېزىدېنت جو بايدېن تەيۋەنگە ھەربىي قورال-ياراغ يوللاشقا باشلىدى. ھالقىلىق پەيتلەر 2 سائەت ئىلگىرى، 6-ئاينىڭ 4-كۈنى. مانا، سۆزلەۋاتىدۇ ۋەتەندىشى، مانا. مۇشۇ ماۋزۇ. ھازىر رەئىس شى جىنپىڭنى بەزىلەر نېمە دەيدۇ، مانچىنچى يىلى، يەنە بەزىلەر نېمە دەيدۇ، 6-يىلى تەيۋەنگە ھۇجۇم قىلدى، ئۇنداق ۋاقىت قارىشى يوق خىتايلاردىچۇ. ئۇ ۋاقىت قارىشىنى ئۆلچىۋال. چۈنكى بۇلار ھېلىقى دىنسىز ئادەملەر بولغاندىن كېيىن، دىن دېگەن ئىشەنگەندىن كېيىن بىز ئەتىلىك كىم بىلىدۇ؟ ھازىر 1 سائەتتىن كېيىن ئىچىدە نېمە ئىش يۈز بېرىدۇ؟ بۇنى خۇدا بىلىدۇ دەيمىز، ۋەتەنداش. بۇ خىتايلار دەيدۇ، مانچىنچى يىل، ئانچىنچى يىل، ئانچىنچى. بۈگۈن ما ئوبزوردا ھالقىلىق پەيتلەر نېمە دەپتۇ دېسىڭىز، بۇنداق تەپەككۇر يولىنى تامام ئۆزگەرتىپ، رەئىس شى جىنپىڭ ھەر قانداق بىر ۋاقىتتا تەيۋەنگە قوراللىق ھۇجۇم قىلىشى مۇمكىن. باشتا ئېيتتۇققۇ، ھازىر رەئىس شى جىنپىڭنى قىستاپ بىر يەرگە ئەكېلىپ قويدى. جۇڭگودا زور بىر ۋەقە يۈز بېرىشنىڭ سىگنالىدۇر، دېدى. بۇنداق ۋاقىتتا قىستىلىپ بىر بۇرجەككە ئېلىپ كېلىنگەن ئادەم ياكى قولىدا كۈچى بار ئادەم ھازىر رەئىس شى جىنپىڭ تۆت مەسىلىنىڭ ئالدىدا تۇرۇپتۇ. ياكى تۆت مەسىلە رەئىس شى جىنپىڭنىڭ ئالدىدا تۇرۇپتۇ. جۇڭگو كومپارتىيەسىنىڭ مەقسىتى، رەئىس شى جىنپىڭنىڭ مەقسىتى مەيلى قايسى يول بىلەن تەيۋەننى قولغا كەلتۈرۈش، تەيۋەندە بۇنى ئۆلكىگە ئايلاندۇرۇش ۋە ئۆلكىلىك ھۆكۈمەت قۇرۇش، ئۆلكىلىك پارتكوم قۇرۇش، جۇڭگو كومپارتىيەسىنىڭ مۇتلەق ھۆكۈمرانلىقى ئاستىغا ئېلىش. بۇنى سىز رېئاللىق دېسىڭىزمۇ بولىدۇ، بىر خام خىيال دېسىڭىزمۇ بولىدۇ. ئىككىنچى، شى جىنپىڭنىڭ ئالدىدا جۇڭگونىڭ چۈشى، يەنى دۇنيا، پۈتۈن دۇنيا يەر شارى ئورتاق گەۋدىسى. بۇنى سىز يەنە ئوخشاشلا رەئىس شى جىنپىڭنىڭ چۈشى بۇ رېئاللىققا ئايلانمايدۇ دېسىڭىز بولىدۇ. ھازىر كۆرىسىز، ئامېرىكا قوشما شتاتلىرى سېناتورى، دۆلەت مەجلىسى ماركو روبىيونىڭ بىر جۈملە سۆزى ھازىر تۆۋەندە ئاڭلايسىلەر. ھازىر جۇڭگو كومپارتىيەسى ئامېرىكا رەھبەرلىك قىلىۋاتقان دۇنياغا خىرىس ئېلان قىلىۋاتىدۇ. يېڭى تەرتىپ ئورناتماقچى بولۇۋاتىدۇ. ھەتتا جۇڭگو كومپارتىيەسى ئامېرىكا رەھبەرلىك قىلىۋاتقان دۇنيادا ئامېرىكىنىڭ ئورنىغا ئۆتمەكچى بولۇۋاتىدۇ. يەنى بۇ ھوقۇقنى، دۇنياغا رەھبەرلىك قىلىش ھوقۇقىنى ئامېرىكىدىن تارتىپ ئېلىپ، ئۇنىڭ ئورنىغا ئۆتمەكچى بولۇۋاتىدۇ دېگەن بىر سۆز. بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتا ئەزاسى سېناتور ماركو روبىيونىڭ ئاغزىدىن چىقتى بۇ مەسىلە. ئۈچ مەسىلە دەپ بولدۇقمۇ؟ ئاندىن تۆتىنچى مەسىلە، رەئىس شى جىنپىڭنىڭ مەنمەنلىكى، شەخسىي ھېسسىيات ۋە شەخسىي پسىخولوگىيەلىك روھىي ھالىتى بىلەن بىرلەشكەن خىتاي مىللەتچىلىكى. بۇ مىللەتچىلىك ئاممىۋى مىللەتچىلىكتىن ئايرىلغان، يەنى ۋارا-ۋارا جۇڭگو مىللەتچىلىكى ۋارا-ۋارا مەدەنىيەتسىز مىللەتچىلىك، ۋەتەنداش. بۇ مەدەنىيەتسىز مىللەتچىلىك تۇپرىقىدا يېتىشىپ چىققان رەئىس شى جىنپىڭنىڭ مىللەتچىلىك ئىدىيىسى بۈگۈن قايسى يەرگە يەتتى؟ قوپاللىق بىلەن. قوپاللىق بىلەنلا زورىۋاللىق قىلىش. بۇ مىللەتچىلىك دېسە زورىۋاللىق قىلىش دەپ ھېسابلانمايدىكۇ. مەرىپەتلىك دۇنيا دېدىڭ ئۆزۈڭ، مەدەنىيەتلىك دۇنيا دېدىڭ ئۆزۈڭ. مىللەتچىلىكمۇ مۇئەييەن مەدەنىيەت ۋە مۇئەييەن مەرىپەت ئومۇملاشقان دۇنيادا ۋۇجۇدقا چىقىدىغان نەرسە. نېمە ئىش قىلدىڭ سەن؟ مەسىلەن، 10-كۈنى، 6-ئاينىڭ 10-كۈنى جىلىن ئۆلكىسىدە تۆت نەپەر ئامېرىكىلىققا جۇڭگولۇق پۇقرا پىچاق سالدى. بۇ ھازىرغىچە دۇدۇقلاپ، ئۇنداق ئىسپاتلاپ، بۇنداق دەلىللەپ، قايسى بولسۇن يالغاندىن نېرى كېتەلمەيۋاتىدۇ جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئاخبارات ئورگانلىرى. جىلىن ئۆلكىسى تۆت نەپەر ئامېرىكىلىققا پىچاق سېلىش. مانا مۇشۇنداق قوپاللىق، مىللەتچىلىكنىڭ قوپاللىق دەرىجىسى مەدەنىيەتسىزلىك، يەنى ۋارا-ۋارا مەدەنىيەتسىز مىللەتچىلىك مانا مۇشۇنداق ئىپادىلىنىدىغان گەپ. شۇڭا مۇشۇ مەسىلىلەر بۈگۈن رەئىس شى جىنپىڭنىڭ ئالدىدا تۇرغاندا، ئۇنى قىستاپ ياردىمىگە ئېلىپ كەلگەندە، ئۇنى تەۋەككەلچىلىك قىلمايدۇ دېگىلى بولمايدۇ. مانا بۈگۈن ھالقىلىق پەيتلەر دەپتۇكى، ھەر ۋاقىت تەيۋەنگە ھۇجۇم قىلىشى مۇمكىن. شۇڭلاشقا ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن تەيۋەنگە ھەربىي قورال-ياراغ يوللاپ، تەيۋەننىڭ مۇداپىئە كۈچىنى كۈچەيتىشكە كىرىشتى، دەيدۇ ما خەۋەردە بۈگۈنكى ۋەتەندىشىم.